ایران پہ وتی پہریزگا وتی پراکسیزاں کوشارینیت۔ اسرائیل و فلسطین ءِ جیڑہ یکبرے پدا ہما وہد ءَ نوک بوت، وہدے گوستگیں سال ءِ اکتوبر ءَ حماس ءِ سدانی کساس جنگجو اناگت ءَ اسرائیل ءِ سرا ارش کناں۔ پہ اے ارشانی تیاری ءَ حماس چہ حزب اللہ ءِ کمک ءَ بازیں سال جنت، بلے اے ارشاں پد اسرائیل سرجمیں غزہ ءَ تباہ کنت۔ غزہ فلسطین ءِ بہرے۔ اے وہد ءَ فلسطین دو بہرانی تہا انت۔ یک نیمگے ویسٹ بینک کہ ایشی ءِ تہا بیت المقدس و رام اللہ بزاں فلسطین ءِ بنجاہی شہر ہوار انت، میان ءَ اسرائیل ءِ، روبرکتی نیم ءَ غزہ انت۔ غزہ ءَ حماس ءِ نزور کنگ ءَ پد اسرائیل وتی گوریچانی ہمساہگ لبنان ءِ سرا ارش کنت۔ لبنان ءِ سرا ارش کنگ ءِ مول و متا حزب اللہ ءَ پروش دئیگ انت۔ حزب اللہ لبنان ءِ تہا ایران ءِ چیردستی ءَ کار کنوکیں گلے۔ اے گل چہ لبنان ءِ فوج ءَ گیش طاقتور زانگ بیت۔ گوستگیں روچاں اسرائیل ءَ وتی ارشانی بندات چہ الیکٹرانک ڈیوائسزانی ہیک کنگ و تراکینگ ءَ کتاں۔ اے وہد ءَ چہ اسرائیل ءِ ارشاں ہزارانی کساس مردم مرتگاں و بازیں آبادی تباہ کنگ بوتگاں۔ ایران ءِ نوکتریں دزمانجنیاں یکبرے حماس پروش ورائینت، غزہ تباہ کت، فلسطین ءِ کیس جہان ءِ دیما نزور کت، نی لبنان ءَ تباہ کنائینگ ءَ انت۔ لبنان ءِ خانہ جنگی ءِ وہد ءَ ایران وتی دست ءَ مان کنت۔ حزب اللہ ءَ مالی و جنگی کمک کنت۔ حزب اللہ چہ لبنان ءِ فوج ءَ گیش تواندار بیت۔ یک انچیں وہدے ءَ کہ جہان اسرائیل و فلسطین ءِ دو ڈیہی گیش و گیواری ءَ منیت، ایران چہ حزب اللہ ءِ کمک ءَ حماس ءَ اسرائیل ءِ بگیری ءَ جنگی سکین دنت۔ اسرائیل ءِ مضبوطیں آئرن ڈوم سسٹم اے ارشاں بے سوب کنت، وتی آوار جتگیں شہریاں پچ گیت، پدا جوابی کاروائی ءَ غزہ ءَ تباہ کنت۔ لبنان ءِ سرا نوکتریں ارشاں حزب اللہ ءِ سروک جنگ بیت، بازیں شہر تباہ بوتگاں و اے جنگ انگت جاری انت۔ ایران گوں وتی دژمناں وت بہ دیم پہ دیمی جنگ نہ کنت، بلکیں وتی پراکسیزانی دروشم ءَ آیاں دیما دنت، کوشارینیت و وتا رکینیت۔ ایران ءِ درور ہما موکو ءِ تند انت کہ وت شکار ءِ نیما نہ روت، بلکیں شکار ءَ وتی نیما لوٹائینیت۔ جہانی بندشانی سبب ءَ ایران وتی تیل ءَ اے ریجن ءِ تہا بزگ و نزوریں راجانی دروشم ءَ بہا کنائینگ ءَ انت۔ ایران ریجن ءِ تہا مظلومیں راجانی بزگی و گلامی ءِ مستریں نپزوریں ملکے۔ ملکے یا راجے کمو نزور بوت، گڑا ایران اودا الم وتی دست ءَ مان کنت۔ مرچی غزہ بہ بیت، عراق، شام، یمن یا لبنان۔ اسرائیل و سعودیہ ءَ گوں ایران ءَ دیم پہ دیمی جنگ ءِ ضرورت نہ انت، چیا کہ آیاں گوں ایران ءَ جنگ کنگ ءَ پیسر ایران ءِ پراکسیزاں جنگ دئیگی انت۔ اے جنگانی مستریں نپ و سیت پہ ایران ءَ انت۔ ایران اے ریجن ءِ تہا دومی مستریں منافق تریں ملک انت۔ ایران یک نیمگے ظالم ءَ را کوبرا ہیلی کاپٹر، جنگی ساز و ساماناں گوں کمک کنت، دومی نیمگ ءَ مظلوم ءَ پٹی، درمان و دارو دنت۔ ایران اگاں کسے ءَ کمک کنت، گڑا بزاں آ راج ءِ راہشون بنت یا جنگجو، دژمن ءِ دست ءَ چو حسن نصراللہ ئیگ ءَ یا و الم جنگ بنت یا گرگ بنت۔ ایران ریجن ءِ تہا پراکسیزانی دکانے، وت ماں وتی جنگ بہ بنت یا گوں دگہ ڈنی دژمنی ءَ جنگ۔ مظلومیں راجانی دزگرگ ءَ ایران درساں دیما انت، بلے گوں ظالم ءَ کچھ لو کچھ دو ءِ بنیاد ءَ وتی کاروبار ءَ جاری کنت۔ مظلومیں راجاں ایران ہما مار و سیڑھی ءِ لیب ءَ داریت کہ یک تبکے سیڑھی ءَ سرکاپینیت، گڑا دو تبک چہ مار ءَ ڈنگ جنائینیت، بلے وتا پہریزیت۔